1 hour later. السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تاں طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے یوٹیوب محمد علی ولاگ ہے۔ ماشاءاللہ سئیں آ ڳئے سے ملتانوں تے تیاری وغیرہ کیتی کھڑے ہیں۔ ہݨ مطلب ہک ساکوں سرپرائز ݙیوݨے آئے، او جیڑھا ہے تساں توڑ جڑے رہو ہے چینل نال اور بیل آئیکن ضرور دبائے۔ اور مزیدار دھند ہے، ݙیکھو ہݨ کدھارو دھپ نکتی کھڑی تھوڑی بہتی تے دھند چڑھ ڳئی اتے۔ تے مزید جلدے پئے ہݨ اتھوں کرو اپݨی وستی دے وچ۔ اڳوں تہاکوں مطلب وستی ݙکھیندے ہیں، اپݨا ماحول مطلب جیویں جیویں اتھے ودے ملاقاتاں کریسوں۔ تے کرݨ دے بعد کافی عرصے بعد مطلب ویندے پئے ہیں۔ ماشاءاللہ سئیں اپݨی وستی تے روانہ تھئے ویندے ہیں۔ جی ہاں، زبردست۔ ہݨ ماشاءاللہ موسم ہی ہݨ ݙینہہ نکلدا آندے ہے۔ جی ہاں۔ تے چیک کرو ٻاہر، ماشاءاللہ دھند وغیرہ ہے تے تھوڑی بہتی۔ ایں سائیڈ تے بور وغیرہ چلے پن۔ اے ݙیکھے وے، چیک کرو، اے سورج ݙٹھے وے، ماشاءاللہ نکلدا پئے۔ جی ہاں، تے اوویں ہوا تھوڑی بہت دھند اتے چڑھ ڳئی ہے، تے اے نکتی کھڑی ہے۔ آہدے پئن 15 ݙینہہ مطلب تھوڑی بہت موسم چینج رہسی، تے بارشاں دا ݙسیندے پئن بھئی بارشاں ہی ہوسن وے۔ اچھا سئیں، کݨکیں دے بارے تک اپڈیٹ کیتا ونڄے۔ ماشاءاللہ کݨکاں وی ات پھری ماشاءاللہ اللہ تعالیٰ رنگ لئی پئے، زور جان ہر ݙیہدے پئے، اے کݨک ہی وے۔ اے دھند پوندی ہے نا، اے کݨک وی آندی ہے، مطلب، اے زیادہ ایندا ڄماݨ، مطلب، زیادہ تھیندے وے۔ جی ہاں۔ ہر کہیں دی اپݨی اپݨی لینگویج the ایہو ہے، مطلب، ایندا ڄماݨ زیادہ تھیندے۔ جی ہاں۔ ماشاءاللہ، اے دھندی دی وجہ تے اے زیادہ وی آندی ہے۔ جیوں تیرا گرا گھاہ ہوندے، برسین وغیرہ، مطلب، ہوندی ہے۔ اے، مطلب، اے ککر دی وجہ کولوں اے تھیندے، مارے ویندے وے۔ جی ہاں۔ اڳوں ݙینہاں اڳوں ہانی کائنا، کیونکہ ہر کوئی کم کار دو ہے، اساں تاں چلو آوارہ گردی تھے، کیونکہ آڳے دو کوئی کتھاں، کوئی کتھاں ایویں کماوݨ ہݨ تاں پتہ سر جان، ہر کوئی ݙنگر شنگر ایویں ٻدھیندے تھے، ݙینہہ چھوٹے جے کم کار ایویں ہر کوئی کتھاں۔ تے جیڑھے میں کم توں ڳیا ہم، تہاکوں جیڑھے میں کہ خوشخبری ہے یار، اڳوں ڳیا او بندے ہن کائنا مڑی، او ملتان ڳئے ودے ہن، تے بڑا ݙکھ لڳے یار۔ جی ہاں، ݙوجھا بلکہ 3 ہفتے تھی ڳئے، 3 ہفتے بعد ہک ولا ڳیا ہم انہیں بندیاں کولوں، اڳوں ولا کائنا ہن۔ تے چلو، اے دیر بتھیر ہے، اے کوئی ہوسی، چنڳا ہی ہوسی۔ تے ماشاءاللہ، میں دھپ وغیرہ نکتی کھڑی ہے۔ تے ایں سائیڈ تے ݙٹھے تے ٹماٹر آہدے پن، شاید مسات ہوندے۔ او ویڈیو وغیرہ ݙیہدے پئے ہوسن۔ جی ہاں، ماشاءاللہ، میں دھپ تے کھڑا، ہوا ہی گھلی کھڑی ہے، دھپ ہی نکتی کھڑی ہے۔ جی ہاں، دھند اتے چڑھ ڳئی ہے۔ تو بیک سائیڈ تے نیڑدے پئے ہوسن، امبے کھڑے ہیں۔ تے جی ہاں، تے ماشاءاللہ تیاری شیاری کر کے اساں ایویں آیا نا، کہیں دا کھاݨ شادی تے ویندے پئے ہوں، کہیں دی برات تے ویندے پئے ہوں۔ خوشخبری اتنا ہے نا، تساں منو ہا نا۔ چلو، خیری، اللہ خیر کریسی۔ دیر بتھیر۔ تو کہ اتھے ٹرالی ہی کھڑی ہے۔ تو کہ صاحب منی دے آل ساڑے نا پاݨی دے وچ، مطلب گھاہ کیتے، اے کھاد ہے، خوراک ہے۔ تو میں ݙکھینا، جتھے اے گڑبڑ مچا ہڑ گیا۔ اے پاݨی چٹا کائنی ویندا پیا، اے بور دا ہے۔ ماشاءاللہ، دھپ نکتی کھڑی تے یہ دھپ تے ہوا ہی گھلی کھڑی ہے۔ تو بابے آپ رقبہ ݙکھاواں، ماشاءاللہ، اے ݙیہدے پئے چیک کرو۔ اے ہی وے۔ اے اپݨا رقبہ ہے، ماشاءاللہ، کݨک۔ دھند ہے صحیح دور دور ہے، مطلب، اتنا کائنی دھند ہے صحیح۔ السلام علیکم۔ ہاں۔ حال ہے توقیر صاحب، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ کیوں نال ہی کھڑے ہوئے تھے؟ اے پاݨی لیندے پئے ہیں گھاہ کوں۔ اچھا۔ گھاہ۔ ٹھیک ہے۔ اچھا، ایندا مطلب ڳلݨ دا میکوں اے ݙسو بھئی اے آل۔ ٹھیک ہے۔ آل شال۔ ٹھیک ہے۔ صحیح ہے۔ آل تہاکوں ݙکھاؤں جیڑھے او کسی دے وچ ریہندے پئے۔ اے لاتے وے آل۔ وی مکس ہے، آل وی مکس ہے۔ اچھا۔ گھاہ ہی کانا ڳلسی۔ ٹھیک ہے۔ تے گھاہ ہی ݙیہاڑے ݙیہاڑے اچ آسی۔ آسی۔ نہیں، ݙیہاڑے ݙیہاڑے گھاہ آسی تو کسو پانی آدن۔ اے جیڑھے گھاہ تلے ڳل ویندے ککر دی وجہ کولوں۔ اے اوہا اتوں ہے۔ رابطہ کریسو۔ اچھا۔ کمنٹ دے وچ ݙسیسو۔ ہاں بھائی۔ اساں تہاکوں دوائی دا ݙسیسوں۔ تے جیویں جیویں استعمال کرݨی، سارا طریقہ تہاکوں ݙسیسوں۔ ٹھیک۔ ہاں، صحیح۔ پاݨی دے وچ توقیر ہونی صحیح، صحیح آہدے پن، دوائی مطلب ہے، پیکٹ ہے، او وچ لوڑ ہے۔ السلام علیکم۔ ٻیٹھے وے نا بابا؟ ݙندالی مریندے پن۔ ٹھیک ہی وے؟ اللہ دی رحمت۔ کماندے پئے وے؟ بڑی کم ہے۔ توں کݙاں والا ہے؟ میں کل آیا۔ کل؟ ہاں، ہاں۔ اچھا۔ ٻیا؟ اللہ دی رحمت ہے۔ طبیعت اے چاتے؟ ہیں؟ اے؟ اے میاں، بنی گٹا، یہ کیا ہے؟ یا جیویں کیویں۔ پکا پیا ہوسی؟ ہیں؟ پکا پئے؟ پکا کائنی پیا، میرا تے ٹھوکیا ودے۔ اچھا۔ اڳے ڈٹھا آویں؟ ہیں؟ ڈٹھا آویں ہݨ؟ اڳے پٹی تھی پیا۔ کیا؟ اٹھ گدھی آندا ہم۔ ہاں، ہاں۔ جوڑی اٹھیندی ہئی۔ ہاں۔ او دھی میکوں اتھے جنج والا آندا پیا۔ اچھا۔ جنج آئی۔ ہاں، ہاں۔ اوں جئی میں کیتے اٹھ کوں۔ اچھا۔ اٹھ اس نے کھڑ ڳئے۔ ݙر ڳیا ہوسی۔ او کھڑا جو ہے، ہاں، سائیکل، او سائیکل اتھائیں ݙیکھ، بس قدرت دے کم۔ اتھائیں اوں ایہو کیتا۔ ترٹا ڳئے؟ ہاں۔ اچھا۔ ول اتھائیں ترٹے۔ صحیح ہے۔ ایویں جیویں ترٹدا ہے۔ ہاں، ہاں۔ پر اے خادم خلیفے کوں ڄاݨدے؟ ہاں، ہاں، ڄاݨدا۔ اتھائیں ودے۔ ہاں، ہاں، ڄاݨدا۔ اے پروں قدرتی آ ڳئے۔ اچھا۔ ایں پچھے میں ہکڑا ماری ہی کوں، غوث، ایہو غوث ناں ٻیا اوندے ناں۔ صحیح ہے۔ او میکوں سݙے، اوں آکھیو، گھاہ کچا رہسے۔ ہاں۔ میں آہدا پیاں گھاہ چینا۔ صحیح ہے۔ میں آکھیا، توں تے جہلے والا چیسیں، میری لت ٹٹی پئی۔ لت ٹٹی پئی ہے۔ بس ولا پچھے او رہ ڳیا میݙے کول۔ اچھا۔ ول پھٹاں ٹھویندا۔ صحیح ہے۔ ہاں، تے اتھے ہی رہ ویندا۔ ٹھیک ہے۔ سݨدے پئے وے، نانے ابے دا سئیں پکیا پئے گوݙا، ول او آہدے بھئی تھوڑے پئے ولا دوبارہ۔ اے کافی عرصے بعد ݙسیندا پئے۔ مطلب اے ہݨ نکتا پئے کل۔ ہݨ اٹا ملی ٻیٹھے، مطلب اے اٹے اچ نا، مطلب نمک ڈھیر سٹ کے تے اے ہیندے وچ مطلب ول اے مطلب پھٹیا تے ول پٹی والے ٻیٹھے بھئی مکھی شیٹ نہ، مکھی وغیرہ ایویں ایہا نہ کرے۔ تہوں تے ہݨ دھپ تے ٻیٹھے ہیں۔ کیڑھی خوشخبری ہے؟ ہݨ ٻیٹھے تے مل ڳئی تے نانے تے اٹھے ڳئے۔ تے خوشخبری یار، خوشخبری تساں آہدے ہو یار، پلے تے ڳئے، ول اتھاں نہیں صحیح کیتا، خوشخبری کیڑھی ہئی؟ یار، خوشخبری اے ہئی تے میں گھندا وداں آئی فون۔ آئی فون۔ جی ہاں، خوشخبری اے ہئی۔ تے مزید میں جتنے کرے ویلے جنہیں کول ڳیاں، مطلب، میکوں تاں انہیں پتہ نہیں لڳدا، مطلب، آئی فون دا، جی ہاں، انہیں ماڈل دا پتہ نہیں لڳدا، کیونکہ انہیں کیڑھا گھن ݙے کیتی کھڑا ہوئے نا، انہیں پتہ لڳدے زیادہ طور۔ تے مزید میں ول انہیں کول ڳیاں، تے او گوہان کہنا، او ول ملتان کوئی انہیں دا کم ہے، تے او اُݙے ڳئے پئے۔ تے مزید ولا ول میں کہ جیوں دیر جیوں خیر، تے میں کہ بھراواں کوں ݙس ݙیواں یار، کیڑھی خوشخبری ہوسی؟ او یاد ہوسن یار، کیڑھی خوشخبری یار، اے بندہ کیاں ساکوں اے یکی دی کھڑے۔ میں کہ چلو ݙس ݙیوں۔ جی ہاں۔ تے ݙساں کہ یار، پہلے والا دوست یار، موسم بار بار موسم، موسم تو پتہ ہے، پہلے کوں سردیاں نہیں ہے۔ اچھا، اے مدثر ٻیٹھے وے، ایݙو پاݨی لوڑی ٻیٹھے اور او وسلیں پاݨی لیندا پئے، ایݙو سارے گھاہ دے وچوں۔ تار لتھی تے تساں ونڄ تے ݙکھائے، اور ٹک ٹاک تے وی تے فیس بک تے وی تے یوٹیوب تے وی، ٹھیک ہے، شارٹ ہن، اے چھوٹے چھوٹے کلپ بݨائے تے۔ تے اے سئیں میری ٹیم ہے، اڳوں جیڑھا موبائل گھنسوں، اے سارے اساں ٹیم دے وچ ایہے ممبر ہوسن، ٹھیک ہے۔ اے ایہا میری ٹیم ہوسی، انشاءاللہ تہاکوں اچھا توں اچھا ویڈیو ملسن۔ موبائل انشاءاللہ اوندے تے یو کے the account بݨیسوں تے اتھاں وت انشاءاللہ زبردست ایہے ملسن۔ یوٹیوب تے ہی آسن وے، جے آکھو نی ویڈیو، مطلب اے کائنی یوٹیوب تے کائنا آسن، یوٹیوب تے ہی آسن۔ یا او وغیرہ شارٹ وغیرہ مطلب بݨیندے رکھوں تے۔ ایویں نا؟ اے آصف، طیب، مدثر، توقیر، تے اُݙے میں جلیل، محمد جلیل ولاگر ہیں۔ اے میری ٹیم ہوسے وے۔ انشاءاللہ۔